السلام عليكم أصدقائي، مرحبا بكم من جديد في قناتي. إذا في إطار تعلم قواعد لا كونجوغاسيون الصفر. كيف ما شفنا في الفيديوهات السابقة تعلمنا لي تخوا جروب دو فيرب، عرفنا لو بريزون دو لانديكاتيف ديال لي تخوا جروب دو فيرب. إذا اليوم إن شاء الله غنقراو كيف ما كتشوفوا معايا في الصورة لامبارفي. إذا شنو هو هاد لامبارفي؟ نبداو على بركة الله. لامبارفي هو واحد لو طون دو ريسي، يعني هو واحد الزمن ديال الغيسي. يعني شنو هي الغيسي؟ هما دوك لي زيستوار اللي دازو هادي شحال. وهاد لامبارفي انديك ان اكسيون باسي، يعني كيدير لينا واحد الحدث كان واحد الحدث قديم. اذا اليوم غنشوفوا هذا لامبارفي ديال لي فيرب دو بروميير جروب و لو فيرب اتر اي افوار، يعني ديال لي زوكسيليير. اول حاجه لامبارفي حنا عرفنا شنو هو هاد لامبارفي، عرفنا شنو هاد لو طون هذا. تاني حاجه خصنا نعرفوا لي تيرمينيزون ديال l'imparfait ديال لي فيرب دو بروميير جروب. اذا نكتبوا دونك l'imparfait شنو هو؟ دونك لي فيرب دو بروميير جروب، يعني لي فيرب du premier groupe هما les terminaisons ديالو. يعني اي فيرب ديال البروميير جروب قلنا داك النهار لي فيرب دو بروميير جروب هما اللي كيساليو لينا بالاخر في الاخر. دونك عندهم كلهم هاد لي فيرب دو بروميير جروب عندهم لا ميم تيرمينيزون. شنو هما هاد لي تيرمينيزون هادو؟ هما هادو AIS، يعني ملي كنكونوا مع جو كنقول لا تيرمينيزون د لامبارفي هو AIS. AIT alors مع جو donc AIS AIT, donc je AIS, tu AIS, il ou bien elle, la terminaison du verbe l'imparfait AIT, IONS يعني كيكون عندنا nous, vous, IEZ, AIENT. D'accord? EID. Donc, à l'imparfait, les verbes du premier groupe, et à l'imparfait, les verbes du premier groupe ont tous la même terminaison. يعني كلهم عندهم la même terminaison. La terminaison هي les terminaisons هما AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. نعطيو مثال. مثلا إلا قلنا نديرو لا كونجيغاسيون ديال مثلا لو فيرب مارشي، نديرو له لا كونجيغاسيون في لامبارفي. شنو نديرو؟ je, tu, il ou bien elle. شنو نكتبو؟ دونك غنقولو je marchais AIS, tu marchais AIS, il ou bien elle marchait AIT. Donc avec nous, vous, il et elle, شنو كنديرو؟ nous la terminaison هي EONS, donc nous marchions. Vous marchiez, IEZ. Il et elle marchaient, AIENT. Ça fait? Alors, je répète. Le verbe marcher à l'imparfait, je marchais, tu marchais, il et elle marchaient, nous marchions, vous marchiez, il et elle marchaient.
نعطيو امثله اخرين على لي فيرب دو بروميير جروب كوم لو فيرب. نديرو دابا لو فيرب باغ اكزومبل لو فيرب لانسي. نديرو لو فيرب لانسي في لامبارفي. شنو ندير؟ جو نديرو لي برونون بيرسونيل بعدا هما الاولين. nous, vous, il avec S, elle avec S. أول حاجة je شنو نديرو؟ je l'ensei. Je l'ensei. Regardez. Alors, on a C avec A se prononce K. C avec A, je répète, se prononce quoi? Se prononce K. في هاد الحالة هادي باش نقراو جو لانسي غادي نزيدو سي سي دي، يعني نزيدو لا سي دي. صافي. tu lancé حتى هنا نزيدو سي سي دي. il lançait. on ajoute aussi السي نزيدو لها لا سي دي. nous lancions. دونك هنا ما يوقع لينا حتى شي تغيير، السي غتبقى باسكو on a سي devant il se prononce si. vous lanciez. il et elle lançaient. حتى هنا نزيدو لا سي دي. داكوغ. هنا كنحاول نعطيكم لي فيرب، نحاول نعطيكم لي فيرب اللي فيهم دي كا اكسبسيون. يعني شنو كنزيدو؟ نديرو مثال اخر لو فيرب مونجي. نحاول نكتبها. دونك انا كتبت هنا لي برونون بيرسونيل ou bien les pronoms de conjugaison من جو حتى il avec s. alors on va conjuguer le verbe manger à l'imparfait. la même chose, je, la terminaison AIS. شوفوا معايا لاحظوا AIS. AIS, nous mangions, vous mangiez. لاحظوا معايا il mangeait. regardez. donc فاش غادي نجيو نقرا je mangeais. alors pour éviter البرونونسياسيون ديال جي غا شنو كنزيدو هنا؟ كنزيدو واحد الاو باش تقرا لينا je mangeais ماشي je mangeais. alors غنقراوها je mangeais tu mangeais نزيدو حتى هنا واحد الاو il mangeait. d'accord. اذا هنا جي avec a كتقرا لنا كاع. pour éviter هاد كاع هادي كنزيدو قدام ما بين ا و او كنزيدو باردون ما بين ا و جي كنزيدو او باش تقرا لينا جا. صافي. je mangeais, tu mangeais, il et elle mangeaient, nous mangions, vous mangiez, il et elle mangeaient. صافي. احنا دابا عرفنا كيفاش نخدموا لي فيرب دو بروميير جروب à l'imparfait. درنا لو فيرب مارشي، درنا لو فيرب لانسي اي مونجي. دابا يبقى لكم تو لي كا ديال لي فيرب دو بروميير جروب تعرفوا تخدموهم à l'imparfait. دابا ندوزو نخدموا les auxiliaires être et avoir à l'imparfait. donc انا هنا كتبت لكم les verbes être et avoir à l'imparfait. alors le verbe être à l'imparfait j'étais. j'étais. alors علاش درنا هاد جي apostrophe نعاود لكم هاد القاعده. donc هنا je étais. d'accord. je étais. si on a deux voyelles الا كانوا عندنا جوج ديال لي فويال واحد حدا واحد شنو كنديروا؟ on efface le premier يعني كنمسحوا الاول و on ajoute l'apostrophe. d'accord. donc j'étais, tu étais, il était,
elle était, nous étions, on fait la liaison, vous étiez, ils étaient, elles étaient, d'accord? Alors, هذا le verbe être à l'imparfait. Toujours le verbe avoir à l'imparfait, la même chose. On a ici deux voyelles, on efface le premier, on ajoute l'apostrophe. Donc, كتقرا لينا j'avais, tu avais, il avait, elle avait, nous avions, vous aviez, ils avaient, elles avaient. D'accord? دونك نتمنى هاد الدرس هذا ديال لامبارفي يكون واضح وسامبل. دونك لامبارفي هو سي ان طون تري فاسيل، ساهل وسامبل، فقط خصنا نكونوا حافظين لي تيرمينيزون دو لامبارفي. حنا درنا اليوم دابا في هاد لا فيديو درنا لي فيرب دو بروميير غروب لي زوكسيليير اتر